اڄ مون کي خرچي ملي، اڄ پڪوڙا کائينداسين، 10 روپيا شهر ويندس مان. ڀلا ڪي اچي ڀلا اسڪوٽر وسڪوٽر اچي، ڪنهن کي هٿ وٿ ڏيون. ڪوئي آهي ڪوئي؟ نه ياسر ڪونه آهيان. لڳين ته ياسر پيو. نه نه تون ڇا آهي، توکي ڇا آهي؟ هي ڏس نه ڪر مون کي، اڄ ويندو آهيان، مون کي امان چيو تون سهڻو پيو لڳين. اڙي امان جي نظر سان نه ڏس نه، اسان جي نظرن سان ڏس. توهان جي نظر اوئين ڪني آهي. هل ڇڏ ان ڳالهه کي، ڪيڏانهن ٿو وڃين؟ ڇا آهي؟ ڪونه ڏيکاريندس. مون کي ڏيکار. ڪونه ڏيکاريندس. اڙي ڏيکار ٿورو. بابا خرچي ڏني آهي. خرچي توکي؟ ها، 10 روپيا نه ڪر يار. شهر وڃي پڪوڙا کائيندس. گهڻا گهڻا مليا ٿي؟ 10 روپيا. اڙي هي دور آ 10 روپين جو. ها 10 روپيا ڏنا آهن بابا، چئي وڃ عياشي ڪر. امان چيو سهڻو پٽ پيو لڳين، شهران ٿي اچ. آئون به وڃان پيو شهر گهمڻ. پوء 10 روپيا تي ڇا ڪندين 10 روپين جو؟ پڪوڙا کائيندس. هاڻي هڪڙي ٻي ڳالهه توکي ٻڌايان. ٻڌاء. ڇڏ پڪوڙن کي. ها. اهي 10 روپيا ڏي تون مون کي. ها. ٺيڪ آ. نه پوء آئون پڪوڙا ڪيئن کائيندم؟ ٻڌايانء ٿو نه. ها، ٻڌاء، ٻڌاء. پڪوڙن کان وڏي شيء ٿا کايون. ڇا؟ پيٽيز ٻيٽيز کايون ٿا. نه ڪر يار. ها. اهو ڇا هوندو آهي؟ منهنجو سهرو آيو اٿئي چاچو چڀڙ. اهو ٿيندو ڇا آهي؟ ٻڌايانء ٿو نه چريا. ها، ها. منهنجو سهرو آيو اٿئي چاچو چڀڙ. ها. ٺيڪ آ. ها. ان مان کي ٿوري خرچي ڏني. ها. نه ان چيو آ ته وڃي اهو شهران وڃي پيٽيز ٻيٽيز کائي اچو. هاڻي هلون ٿا ڪٿي هوٽل تي پڇون ٿا پيٽيز ڇا آهي، پيٽيز ڇا آهي، پيٽيز پوء کايون ٿا. پوء هي 10 روپيا توکي ڏيان. پوء 10 روپيا مون کي ڏي نه. پڪوڙا به سٺا آهن پيٽيز سٺا آهن. پيٽيز وڌيڪ سٺا آهن، نئين شيء آهي يار. ايتري ۾ اچي ويندا. ها ها اچي ويندا، هي ايتري ۾ ڇو؟ ڪجهه پئسا مون وٽ به آهن نه چريا. ها نه هلو هلو هلون. هلو هلو هلو. واقعي کارائيندين نه؟ ڪونه ٿو کارايان. چوان پيو نه يار، هاڻ توکي منهنجي مٿان ڀروسو ڪونه اٿئي يار. 10 روپيا ڏنا آهن. ها يار 10 روپيا تنهنجا يار وڏي ڳالهه آهي يار، تون ڳالهه اهڙي ٿو ڪرين. ويهه. هلو هلو شهر هلو شهر پڪوڙا کائينداسين هلو هلو. سوري پيٽيس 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 کائينداسين هلو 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 پيٽيس پيٽيس. پرتي ٿي پرتي آئون آيو آهيان ڳوٺان ڀلا لڳا پيا الائي ڇا آهي کائڻ ۾. 10 روپيا ڀري آيو آهين تون ايڏا پيٽيز کائيندين ها پئسا آئون ٿو ڀريان وري مون کي کائڻ ڪونه ٿو ڏين پري ٿي. مزو آهي اڙي نه. پيٽ ڪونهي ڀريو يار. ٻيا گهرايون. شيء ڀلي هئي. ها يار هاڻي ڇڏ وڌيڪ پئسا ئي ڪونه ٿا. پاڻي پي ڏي. ها يار. بي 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 پاڻي گلاس ڀري ٿو ڏيانء نه ڪڏهن شيشي جو گلاس ڏٺو اٿئي غريب وٺ اري اري شرم ڪري هوٽل وارا ڪڍي چندئي ٻاهر گهڻا نيو آيو آهين ڇا لانتي. ڳوٺ مان آيو آهيان. هٿ خراب ٿئي ڪٿي ٿو ويان. هڪڙو ٻيو آرڊر ڏئي آ. ٻيو آرڊر ڏئي آ هاڻي پليٽون ڌورائيندا آخر ۾ وري. وڃ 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 وڃ. ٺيڪ آ. نه نه هي تون کا هڪڙو ٻيو وڃ چيو چئي آ. ابا اهو هڪڙو پيٽيس ٻيو کڻي اچ بابا. چيو ته مان اچي ٿو. جلدي اچ اهو آئون کائيندس. تون ڪيئن کائيندين آئون کائيندس. اڙي مون وٽ پئسا ته آهن ڪونه جي 10 روپيا هن وارا اهي به آئون کڻي ٿو وڃان ڀڄي ٿو وڃان سورو مون کي پئسا ڏيندو چري کي چريو ٺاهي وٺي آيس. ڇا ٿيو؟ ڪجهه ڪونه ڪجهه سوچيم پئي ڪجهه پيٽيس کائيندين نه ٻيو آرڊر ڏئي ڇڏ نه تنهنجو. وڃ وڃ. ها وڃان ٿو. جلدي وڃ بک لڳي آهي بک مري ويندي. 2 منٽ ۾ 2 منٽ ۾ وڃان ٿو. آرڊر ڏئي ٿو اچان پيٽيس کائيندين نه پيٽيس؟ ها جلدي ڪر. هڪڙو ٻه گهڻا کائيندين؟ ٻه. ٻه کائيندين نه؟ ٺيڪ آ ٺيڪ آ. چشمو تو وارو کڻي وڃان؟ نه نه هي رک ٻاهر ڇو ٿو وڃين؟ ٻاهر پيٽيس جو آرڊر ٻاهر ڏبو نه. جلدي جلدي جلدي. جلدي اچ فرحت. يار آيو ڪون 10 روپيا به کڻي ويو چشمو به کڻي ويو بک به مري پئي. دري مان ڀلا شهر ٿا ڏسون جيستوڻي اهو نڀاڳو اچي. واه واه اي اڙي منهنجو چشمو به کڻي ويو منهنجا 10 روپيا به کڻي ويو بل ته ڀر بل اوئي يار هي چڱي ڪري ويو مول ڪيون ڇا ڪيون هاڻي هوٽل والا ٿان ڌرائيندا الائي ڇا ڪرندا ڀڄڻ جي ڪيان.